आउज़ बिल्लाहि मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। 12वां पारा और चौथा रुकन। वऊहिया और वही की गई इला नूहिन नूह अलैहिस्सलाम की तरफ अन्नहु के बेशक वो लन युमिना मिन कौमिका कि नहीं ईमान लेके आवन ले उन्हां दी कौम चो इल्ला मन ना तो जेड़े मन कद आमना ईमान ला चुके वला तब इस तुसी गमगीन ना हो बिमा कानू याफअलून जो काम करते थे। यानी अल्लाह ताला फरमाते जिस पर हज़रत नूह अलैहिस्सलाम ने दावत दी अब 950 साल तक अपनी कौम में जो तबलीग करते रहे। 950 साल 9 दिन में तुम तबलीग करो तो कोई गल ना सुने तुम आगे वाला नहीं मेरी गल सुनना तो रहन दो। लेकिन उन्होंने 950 साल तबलीग की लेकिन उन्होंने कौम में चंद बंदे के अलावा कोई भी ईमान ना लेके आया। अल्लाह ताला ने वही की कि हम जेडे भी ईमान ले आ चुके हैं ना उन तक बस वो ईमान ले आ चुके हैं। इस तो बाद वाली कौम विचों यानी नस्ल विच में कोई ईमान नहीं लेके आने लगा। तो फिर हज़रत नूह वाला हुक्म दे दें वस्मा इल फुल का तुसी बनाओ एक कश्ती ये आयूनी ना साड़ी अखां दे सामने वाही ना और साढ़े हुक्म नाल वला तो हातिबनी गल करो मेरे नाल मुखातब हो ना गल करो मेरे नाल फिल्ला जीना उन्हां दे बारे च ज़ालिम जिन्हां ने जुल्म कीता यानी अपनी कौम के बारे उन्होंने अजाब का हाकिम फैसला हो चुकी है। तुसी हुण किसी भी जालिम की सिफारिश ना मेरे नाल करो उन्होंने बारे मेरे नाल गल ना करो इन्नहुम मुगरकून वो जरूर गलत कर दिते जाएंगे यानी उन्होंने फैसला हो चुकी है। वजसना फुल का हज़रत नूह अलैहिस्सलाम कश्ती बनाने लग पे वकुल्लमा मर्रा जिस वक्त भी गुजरते अलैहि उन्होंने कोलों मलाउन मिन कौमिही सरदार उन्होंने कौम दे साखिरू मिनहु तो आपका मजाक उड़ाने यानी जिसले अल्लाह ताला का हुक्म होया तो फौरन जेड़ा लकड़ियां लियाईयां जा रही चीरा जा रहा तख्ते बनाए जा रहे जरूरी जड़ियां चीज़ां बरामद कीतियां जा रही देखते हैं ना जिस वक्त उन्होंने कौम के सरदार गुजरते और देखते तो उन्होंने मजाक उड़ाते अनोखा बहाना मिल गया तरह तरह के आवाज़ें कसते नबूत छोड़ के तो बड़े बन गए हो जी कश्ती है खुशकी तो चलेगी इतने तो कोई दरिया समंदर है को नहीं गरज जितनी मुँह उतनियाँ गल्लां उन्होंने शुरू कर दी। लेकिन हज़रत नूह अलैहिस्सलाम जब अल्लाह के हुक्म में हो गए उन्होंने इन्होंने एतराज़ात में कोई अहमियत ही ना दी। काला इन तस्खरू आहदिन हज़रत नूह अलैहिस्सलाम फरमाते अगर तुसी मजाक उड़ाते हो मिन्ना साडा इन्ना यानी अज तुसी साडा मजाक लगे हो ना उड़ान इन्ना तो बेशक असी भी एक दिन नस्खरू मिनकुम और मजाक उड़ाएंगे कमा तस्खरू जिस तरह तुसी मजाक उड़ाते हो। यानी इतनी सारिया गल्लां इतने सारे जड़े ना उन्होंने दिलाजारियाँ और कोई उन्होंने जवाब ना देता ना ही उन्होंने कोई अहमियत दी बस इतना जवाब देता इतना मैं फरमा देता कि अज दिल भर के ना तुम साडा मजाक उड़ा लो कल साडी भी वारी आनी है फसौफा तालमून सो तुसी जान लो मैं याती किस ते आमदा अजाब युक्तिही रुसवा कर देने वाला यानी कल उसी थोड़ा मजाक लाएंगे और फिर तुसी जान लोगे फिर जल्द ही तुसी जान लोगे किसे से आमदा अजाब रुसवा कर देने वाला वयहिल्लु अलैहि अजाब मुकीम और कौन है जिसे तो उतरता है अजाब हमेशा और कायम रहने वाला हमेशा रहने वाला हत्ता ताकि इज़ा जिस वक्त जा आ गया अमरुना साडा हुक्म यानी अल्लाह ताला फरमाते उस वक्त तक वो लगे रहे हज़रत नूह अलैहिस्सलाम का मजाक उड़ाने लगे रहे सारियां गल्लां करन फिर वो वक्त आ गया कि साडा हुक्म आ गया यानी अल्लाह ताला फरमाते हुक्म यानी अजाब फारत तनूर और ऊपर पे जड़ा तनूर कुल नहमिल जैसे हुक्म दिता नूह अलैहिस्सलाम ने फरमाया कि तुसी सवार हो जाओ फीहा इदे विच मिन कुल्ली ज़ौजैनिस नहीं हर जिन्स दे नर और मादा दो दो यानी जोड़ा जोड़ा यानी फिर जिस वक्त अजाब का हुक्म आया वो निशानी ये दसी गई है कि तनूर विच पानी उबलेगा जो तनूर पानी उबलिया यानी निकलना शुरू हो गया तो फिर हज़रत नूह अलैहिस्सलाम ने अल्लाह ताला फरमाया दसिया क्या कि तुसी इस कश्ती सवार हो जाओ तुसी भी तो जेड़े थोड़े नाल ईमान लेके आए और हर जिन्स यानी हर जानवर जितने भी उन्होंने जोड़ा जोड़ा जड़ा हो इस कश्ती सवार कर लो आहला का और अपने घर आ जाने इल्ला सवाए मन सबा का अलहिल कौल सवाए उन्होंने तो जिन्हों के पहले ही हुक्म हो गए सारा फैसला हो चुके है मन आमना हर उस बंदे को सवार कर लो जड़ा ईमान लेके आए यानी अल्लाह ताला हुक्म देने पे कि जिस वक्त पानी तंदूर उबल पिया तो तुसी इहदे च खुद भी सवार हो जाओ हर जिस का जानवर है जड़ा जोड़ा जोड़ा नर ते मादा नूं सवार कर लो अपने घर वालियां नूं सवाए उन्हां तो जिन्हां ते
فیصلہ ہو چکے کہ انہوں نے غرق ہی ہونا ہے، اور جیڑا بھی تواڈے نال ایمان لے کے آئے انہوں سارے اس کشتی سوار کر وما آمنا معه، اللہ تعالیٰ فرماتے ہیں اور نہیں ایمان لے کے آئے حضرت نوح علیہ السلام دے نال الا قلیل مگر تھوڑے جے لوگ، یعنی اتنا سمجھانے کے بعد بھی چند ایک لوگ ہے جڑے انہاں نال ایمان لے کے آئے۔ وقال لرکب، نوح نے کیا کہ سوار ہو جاؤ، فیہا ادے وچ بسم اللہ مجرہا و مرساہا، اللہ تعالیٰ دے نام دے نال یہی اس کشتی دا چلنا اور لنگر انداز ہونا، یعنی چلدی بھی ہے اللہ تعالیٰ دے نام دے نال ہی، اور لنگر انداز رکے گی بھی اللہ تعالیٰ دے نام دے نال۔ انہا بے شک ربی میرا رب اللہ غفور الرحیم بہت غفور الرحیم ہے، بخشنے والا رحم کرنے والا۔ وہی تجری اور چلن لگ پئی جن کشتی بہم انہاں نوں لے کے فی موجن کل جبالی، ایسیاں موجاں بھی جڑیاں پہاڑ دیاں مانندیاں ہیں، بڑیاں بڑیاں موجاں۔ ماں نادا پھر پکاریا نوح ابنہ اپنے بیٹے نوں، حضرت نوح علیہ السلام نے پکاریا آواز دیتی، وکانا مازلی یا بنیہ، وہ انہاں تو الگ گیا، یعنی وہ کشتی سوار نہیں سی ہویا، یا بنیہ اے میرے بیٹے یار کب معانا سوار ہو جا ساڈے نال، انہوں آواز دیتی کہ تو سوار ہو جا ساڈے نال، فلا تکم مع الکافرین، تے نہ مل جا تو کافراں وچ، یعنی کافراں وچ نہ ہو جا، تو ساڈے نال سوار ہو جا۔ قالا بیٹے نے آکھیا سآوی الی جبل، منو کشتی دی کوئی ضرورت نہیں، میں پناہ لے لاں گا ایک پہاڑ تے، یا سمونی وہ بچا لے گا منو من الماء پانی تو۔ کالا یعنی کہ وہ کافراں وچوں ہے، ایمان نہیں لے کے آیا ہے حضرت نوح علیہ السلام دا بیٹا، کہتا ہے میں منو ضرورت نہیں کشتی دی، میں پہاڑ دی پناہ لے لاں گا۔ کالا آپ نے فرمایا، نوح علیہ السلام نے فرمایا لا عاصم اليوم، اج کوئی بچانے والا نہیں، من امر اللہ اللہ دے حکم تو، الا من رحم سوائے اس تو جس دے اللہ نے رحم کیتا ہے، یعنی اج صرف وہی بچ سکتا ہے جدے تے اللہ دا رحم ہوئے گا، اور کوئی تو اج کسی نو کوئی بچا نہیں سکن لگا۔ حال اور اسے دوران اسے اسنا وچ حال حائل ہو گئی بینہما موج، انہاں دے درمیان موج، فکانا من المغرقین تے پاس ہو گیا اور ڈوبنے والے، یعنی حضرت نوح علیہ السلام دا بیٹا ڈوبنے والے جو ہو گیا، غرق ہونے والے جو ہو گیا، وہ سوار نہ ہویا۔ وکیلا اور حکم دیتا گیا یا اردب لائی نکل لے ماں کی اپنے پانی نو، پھر جس وقت اللہ تعالیٰ نے حکم دیتا زمین کہ تو اپنے پانی نو نکل لے جڑا، کیونکہ جس وقت حکم ہویا سی نا عذاب دا پانی دا، تو آسمانہ تو بھی پانی اور زمین تو بھی پانی نکل آیا، تو پھر اللہ تعالیٰ فرماتے پھر اللہ تعالیٰ نے حکم دیتا زمین کہ تو اپنا پانی نکل لے، یا سماؤ اور اے آسمان اقلیئی تھم جا، وغیظ الماء اور اتر گیا پانی، وقضی الامر اور حکم الہی جڑا اللہ تعالیٰ کا حکم دی، اللہ تعالیٰ کا فیصلہ دی اور نافذ ہو گیا۔ واستوت اور ٹھہر گئی کشتی علل جودی پہاڑ سے، وکیلا اور کیا گیا بودن لقوم الظالمین، ہلاکت اور بربادی ظالم قوم ہے، یعنی جو ظالم ہے جڑے غرق ہو گئے انہاں واسطے ہلاکت اور بربادی ہے۔ پھر کشتی جودی پہاڑ سے ٹھہر گئی، ونادا اور پکاریا نوح نے ربہ اپنے رب نے، فقالا اور عرض کی تھی ربی اے میرے رب، ان ابنی بے شک میرا بیٹا من اہلی میرے اہل وچوں، یعنی میرے گھر والے وچوں ہے، وَإِنَّا اور بے شک وعدہ کا الحق، یقیناً تیرا وعدہ حق ہے، سچ ہے، اس کی خلاف ورزی نہیں ہو سکتی، وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ تو سارے حاکموں تو بہتر حکم کرنے والا ہے، یعنی فیصلہ کرنے والا ہے۔ قال اللہ تعالیٰ نے فرمایا یا نوح اے نوح، انہو بے شک او یعنی تیرا بیٹا، لیسا من اہلک تیرے گھر والے وچوں نہیں ہے، وہ تیرے گھر والے وچ نہیں ہے، تیرا اہل نہیں ہے، انہو عمل غیر صالح کیونکہ اودے عمل اچھے نہیں، بے شک اودے عمل اچھے نہیں ہے، یعنی ایمان نہیں لے کے آیا۔ فلا تسألنی کریا کرو میرے کو ما لیسا لک بہ علم، جدا تانوں علم نہیں، یعنی او سوال نہ میرے نال کرو جدا تانوں علم نہیں۔ انی بے شک میں آئیذو کا تنوں نصیحت کرنا ہے، ان تکون من الجاہلین کہ تو نہ ہو جائے نہ دانا ہو جائے، یعنی اللہ تعالیٰ نے فرمایا کہ وہ کیونکہ ایمان نہیں لے کے آئے اس وجہ نال تواڈے اہل نہ تواڈے گھر والے نہیں آئے۔ اس کو یہ پتہ لگتا سانوں کہ جڑا نسب ہے چاہے نبی دا بھی بیٹا ہوئے، اگر وہ کافر ہے نبی دا نسب انہوں بچا نہیں سکتا، اب تو پہلے ایمان ضروری ہے۔ قالا عرض کی ربی اے میرے رب، انی بے شک میں اعوذ بک پناہ منگنا ہے، ان اسالک کہ میں سوال کراں تیرے کو مان لیسا لی بہ، جس چیز دا منو
علم نہیں، یعنی جڑا سوال کر لیا تو کر لیا، آئندہ یا اللہ میں تیرے کو پناہ منگنا ہے، تیری حفاظت بھی چاہنا ہے کہ میں ایسا کوئی سوال نہ کرا تیرے کو جہاں منو علم نہیں، وَإِلَّا تَغْفِرْ لِي، اور اگر تو منو نہ بخشیا، وَتَرْحَمْنِی، اور میرے تے رحم نہ کیتا، أَكُنْ مِنَ الْخَاسِرِينَ، میں ہو جاواں گا یعنی نقصان اٹھانے والے آن چکے، یعنی جڑا میں سوال پہلے کر چکی ہوں، یا اللہ وہ من معافی چاہ دے، منو بخش دے، میں تے رحم کر، تے آئندہ منو اپنی حفاظت وچ رکھ، اپنی پناہ وچ رکھ، کہ میں اس طرح دا کوئی سوال نہ تیرے کو قیلا، ارشاد ہویا، یا نوح، اے نوح، اہبط، اترو کشتی تو، امن اور سلامتی دے نال، ملنا ساڈی طرف، برکاتن اور برکتاں نال، تسی بھی تے تواڈے نال جڑیاں قوماں او بھی، یعنی انہاں تے بھی برکتاں، امن اور سلامتی، امم، اور جڑیاں آئندہ آمن گیاں قوماں، سنمتی اوہم، اسی انہاں نوں لطف اندوز کراں گے، ثم یمسوہم، پھر انہاں نوں پہنچے گا، منا ساڈی طرف عذاب علیم، دردناک عذاب، یعنی جس وقت تک تے امتاں جڑیاں صحیح توحید تے قائم رہن گیاں، ایمان والیاں رہن گیاں، تو پھر تے لطف اندوز ہون گیاں، لیکن جس وقت او بھی کفر و شرک وچ پی گئیاں، نافرمانیاں چ پی گئیاں، تو پھر انہاں دا بھی یہی انجام ہونا ہے جڑا انہاں دا ہویا، تلکا، اے من انباء الغیب، یعنی ایک قصہ جڑا ہے حضرت نوح علیہ السلام کے بارے میں دسیا گیا، من انباء الغیب، اپنیاں خبراں کو نوح ہی ہا، جڑی اسی وحی کرنے لے کے تہاڈی طرف، اسی جڑیاں وحی کرنے ہیں تہاڈی طرف، اے انہاں وچوں ایک قصہ ہے، اما کنتا، اور نہ آپ تعلموہا، اس قصے نوں جانتے ہو، انتا والا قوم کا، اور نہ تہاڈی قوم، من قبل ھذا، اس سے پہلے، فاصبر، صبر کر، ان العاقبۃ، بے شک ایک انجام للمتقین، پرہیزگاراں، واقعے نوں بیان کرنے کا مطلب صرف یہ نہیں کہ تاریخ بیان کرنا یا دل بلانا، بلکہ حضرت نوح دے صبر و استقامت تے آگاہ کرنا، تاکہ کفار و مشرکین جڑے انہاں دیاں دلازاریاں دے مقابلے تسی نوں صبر نال کام لو، اور یقین رکھو کہ کس طرح اللہ تعالیٰ نے انہاں دے جڑیاں نا غرور نوں خاک وچ بنا دیتا ہے، اسی طرح انہاں کافراں دے بھی غرور نوں اللہ خاک وچ بنائے گی، اور تانوں کامیابی عطا فرمان گے، اس قصے نوں نہ تسی پہلے جاندے نہ تہاڈی قوم پہلے جاندی، کچھ خبر سی لیکن حقیقت نال کوئی بھی واقف نہیں سی، چیز بھی جڑی ہے اللہ تعالیٰ نے وحی دے ذریعے تانوں میں سارا جڑا نا وہ قصہ سنایا، وما علینا کی سروت پہ لاکھوں سلام،